بسم الله الرحمن الرحيم. إنهم هم المفسدون. ګورئ ملګرو، کله چې تاسو د قرآن کریم د دې الفاظو ترکیب کوئ نو هغه به تاسو په داسې نهج او په داسې نمط باندې کوئ. چې ان عاداتی غیر زمانی هم موضوع جزئی نزد مطهرین و کلی نزد متقدمین. هم ضمیر رابطه غیر زمانیه. المفسدون محمول بحمل معتاد، حمل بسيط، حمل هو موضوع با معمول و عادات غیر زمانیه و رابطه غیر زمانیه، قضیه حملیه ثلاثیه شخصیه محسوسه نزد مطهرین و محمله نزد متقدمین، خارجیه بیتیا غیر معدوله محصوله موجبه. ترکیب ته پیر بیا وګورئ. انهم هم المفسدون. ان عاداتی غیر زمانی هم موضوع جزئی نزد مطهرین و کلی نزد متقدمین. هم ضمیر رابطه غیر زمانیه. المفسدون محمول بحمل معتاد، حمل بسيط، حمل هو موضوع با معمول و عادات غیر زمانیه و رابطه غیر زمانیه، قضیه حملیه ثلاثیه شخصیه مخصوصه نزد مطهرین و محمله نزد متقدمین، خارجیه بیتیه غیر معدوله محصوله موجبه.